مرچی موسم بدل بوتا، زاناں دیم پہ گرماگیں۔ واجہاں وشدل ءَ دیر کو، باریں سوب بالگراب بوت کنت یا دگہ نمونے پیش اتکا۔ سلام۔ وعلیکم السلام۔ واجہ وش اتکے۔ وشنام باتے۔ ڈاکٹر شمشاد گوشتگ شما؟ نوحان ءَ گوشتا، باندا وشدل کئیت۔ من گوں بدوا گپ جتا۔ اللہ نوحان ءَ سلامت بکنات کہ آئی ءَ بلوچانی گم پریں۔ جا موٹلی آواز ہمشہ پیداگاں۔ رو بچارتے باریں کئیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ ئے، جوڑ ئے، ڈاکٹر صاحب، جوڑ ئے، خیریت ئے، شر ڈاکٹر ئے، وش ڈاکٹر ئے، وش خیر ئے۔ بنند واجہ۔ کہ وشدل جان، امید انت ترا اے ملک بساچیت، کارے بکن کہ وتی لوگ دیما بدارئے۔ وشنام بات واجہ، ما ہمے امید زرتہ شما گورا اتکگاں۔ وشدل جان، تئی سپر وش گوستگ؟ سپر باز وش گوستہ واجہ، بلے من بالی پٹ ءَ سک دل سیاہ اش کتہ۔ لونڈواں ادا ہم ہنچو کتہ کہ پاکستانیاں ادا عزت ہم نیست۔ جی واجہ، تو راست گوش ئے، مرچی دور و لونڈوانیگ انت، بلے مارا ہر نیمگا عذاب اش کتہ۔ جی واجہ ہو۔ واجہ سمیر، وشدل جان گرنچاں بزور و آئی ءَ بر و لوگ ءَ سر کن۔ تو باریں حیران ئے تو۔ آؤ۔ کن کن، پریشان مبی، ما درست پیسرا انچو بیتگیں۔ چون کنے ملک نندگ نہ باں۔ روزگار نیستیں، در ملک نام ناکام ایں۔ من شیرک دیست، من گو ادا جنت ایں۔ ادا چہ مئے وطن ءِ وڈ و دار صد سر انت۔ وطن ءِ ہشکیں وڈ و داراں دشمنانی چم سکاں۔ ما وتا پراموش ایں۔ باندا تاوانا کپیں سار کنیں۔ ہو، ادا ہوں سیاست؟ سیاست نہ، حق، حق، حق۔ پرچا ملک مردم گپ ءَ چپی نیمگا زیراں؟ سیاست دگہ چیزے، حق دگہ گپے۔ دوئیں یک آں۔ دوئیں جتا آں، انچو کہ ما استالاں جتا ایں۔ ما ہمے گپ ءَ ملک ءَ پریشان حال اتاں، وتی ساہ زرت ادا اتکیں۔ سمیر، ہدا ءَ چار، کاؤکے بر، راؤکے برو۔ تو ہمدا بنند، وابانی ماڑیاں میل بکن۔ من ترا تہنا یل کناں۔ دیر دراج مرو، یکے زراں بارتوں۔ زر چہ کجا؟ زر بیتیں من دوزاہ نیتکیتاں۔ مستر وت ئے، منی مال سوجی۔ دلوش، ترا چہ مرگن روچ نیم روچ تنی وہدی وپتہ واب ئے۔ اودا مہلوک برد جنگا ایں۔ ہیدی روت و ہیدی کیت۔ تو میری ئے، پروت میری ئے۔ پاد برو وتی چماں شود، بل بدو آیگا ایں باگ چارگا۔ ناکو، شر تو وزیر نہ بیتے، دگہ تو مردم ساہ رسینتگ ترگا نہ اشتگا۔ تو مہلوک کشتی کو۔ شاباش، مردم مستریں مردم عزت ہنچو ایر کن، منا اے انتظار اش تو نیست ات۔ تو منی بی پی ہائی کو، من گزانا بوشا من لگتی جا۔ گندے منا تئی پت پیرینانی پکر مہ بوتیں۔ تو زانا چی کتگا؟ من ترا ہنچیں لگتی بجتیں، تئی گوشاں بانگ بداتیں۔ منی گوش زانا مسیت ملائیں کہ بانگ داں۔ پاد من دل سیاہ مکن۔ چو کنا کن کلکلی بی۔ ہر پیما لگتے جنا ڈن نہ کپے۔ گون تو گپ جنگا پائدہ نی۔ ما ہم دہگانی پانچ بھی آرتیں چہ تئی شاستر۔ تئی نام وشدل ایں؟ ہو۔ ترا کیا گوشتے پیدا بزگ بی؟ ما چے زانت کلام شیرکا بجان۔ شیرکو میں ہرچی ایں۔ مرگ شیرکا با دائما ٹاپ راستی سینٹ وڑ وڑیں جتی بازار ترتا مرسا ادا جنتیں زر مچیں۔ من چے زانت کہ ادا جہندمے۔ ورے زرا بجا کوڑا تک نفس در بے۔ ہاں، تو گوشے آفیسا نشتگے۔ گپا گوانڈ گے تو دیر روگا نہیں۔ تئی گوما گپ جنگ بے فائدہ ایں۔ اے بلوچستان تئی کوہاں پراموش نباں۔ اے بلوچستان تئی کوہاں پراموش نباں۔ سرکگیں ڈن و گہیں توراں پراموش نباں۔ سرکگیں ڈن و گہیں کوراں پراموش نباں۔ موٹل و بالی گراباں ہر سفر ڑے آسان کتا۔ موٹل و بالی گراباں ہر سفر ڑے آسان کتا۔ سبزکیں ماری تئی تراپاں پراموش نباں۔ سبزکیں ماری تئی تراپاں پراموش نباں۔ تلی کر گوشت شکارو آ تلمبی ساہگاڑے۔ تلی کر ریچی گلو آپاں پراموش نباں۔ گال پر بندان نور، نئے کہ چو پیشی شاعراں، گال پر بندان نور، نئے کہ چو پیشی شاعراں، پازل شیرکنیں گالاں پراموش نباں۔ پازل شیرکنیں گالاں پراموش نباں۔ اے سرکگیں ڈن و گہیں کاراں پراموش نباں۔ اے بلوچستان تئی کوہاں پراموش نباں۔ کوہاں پراموش نباں۔ کوہاں پراموش نباں۔ او، اے پیرک چو اردیگا مچا سر کپگئے۔ اردکی روچا بیگا کتا نواسا۔ گشاں ترا چیئے منا ناکاں۔ پیرو نی تو پیر کپے مچے سرا چہ دست پاد پروشیت۔ ای کورا نواسا یا پادن یا کار گوشتاں پدرک گرو۔ تو منا پیر کو۔ ما گندا بلوکا گوشتا می ناشتہ و شام کرگوش کہ ایر کرگوش کہ وتی دست پاد ما پروشے۔ تو مدام پیتاری کنے برے ساہی نندے۔ پیرو، ترا چون تو ہر وہد مچا درتکگے؟ تو کپے تی دست پاد پروشیت۔ نواسا ترا کیا گوشتم پیرو؟ یہ گپا مکن بدو گوشان کپی میں ہمیں چلیں دینارا بند کن تو میں جندا سافر کن۔ پیرو، گڑا تو منا چیا ادا آرتا؟ گم مکن، برو ملکا، اے چلیں دینارا ما وتی واسطہ راہ دیاں۔ تو زام جتا، برو ہمیں نگن چنڈا بیار مارا شدی کشی پادا برو۔ پیتاریاں برو نان چنڈا بیار مارا شدا کش پادا برو۔ او، من گوشتا پیرین ایشی ورگا سیر نہ بی۔